قسم ذکر کئی قسم بمانا د شاہد باندے مخلوق دو قسم دے یو آغا دے چگا پا نظر باند رازی او لیدے شی دویم آغا مخلوق دے چگا پا نظر باند نرازی او غنشی لیدے دوارا قسم مخلوق اللہ پا شہادت کی پیش کئی صداقت قرآن کریم باندے رسول کریم رسول نمراد دے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم او کلد رسول نمراد جبریل امین خودت مراد جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ولا اقسم بما تبصرون لا یعنی لیس لامو کما یزمون دا سنده لگا سنگا چی خلق گمان کئی فلان دا سکار سنگ چی گمان کئی خلق اقسمو بما تبصرون وما لا تبصرون شاید گومز آغا مخلوق چی بینئی تا سوہلی لراوا چی نوینئی انہو لقول رسول کریم چدایا وینا پیغمبر عزت مند وینا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تلاوت کئی وما ہوا بقول شاعرنا نرادا وینا شاعر قلیل اما تؤمنون دیر لگی تاسو ایمان راڑون کی یعنی سمطلب تاسو منئی نا حقیقت داری چدا وینا دا شاعرم ندا دا وینا دا کاہرم ندا ولا بقول کاہن ندا وینا دا ترویتی قلیل اما تذکرون دیر لگی تاسو بندگستون کی تنزیل من رب العالمین رات لل قرآن دی طرف درد مخلوقات ولو تقول علينا بعض الاقاويل ودو جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم بارکی ہوئی دانچ آرچا بارکی چه سبا لقا غلام عمر قادیانی والا دعوو کی چگورا کاغد زان نویلو انو اغبا اللہ نیویلو داس بشیو ودزل ربنا بے کٹشیو ندا سرد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بارکی وَلَوْ تَقَوَّلَ عَلَيْنَا بَعْضَ الْأَقَاوِيلِ جوڑ کھڑے ہوئے دے پیغمبر بہم باندے باز خبر رضاننا لاخرنا نو بالیمین نیولے و مندلہ مضبوط بالیمین یعنی مضبوط یا اشارہ دیتا ہے چلو عذاب بمور کھڑے منبردن خیل آس نیولے وخوانو بادشاہانو جو سزاگانی ورکولے نوال بے سرین خیل لاس کٹ کر بیابے تے گس لاس کٹ کر بیابے تے خی کٹ کرے و اصل اول مارنا مراد دا یمین مراد طاقت ولو تقولا علینا بعض الاقاویل کے جوڑ کرے دو منبان دی بازی خبر رضاننا لا خلنا منو بلی امینی ولی و مندلہ مضبوط ثم لقطانا منو لو دین بیا و پریکڑی منگا دزنا ربنا دزلا و دین اگر دزلا ربنا چگٹور بدن تخوارشوی زکا ربنا دزلا طول بدن تزی او آغا رد چکلا کٹشی نو اگر بیا بندی نا بیا وین طول اوزی و سڑے مری او چاہا رنگ بچی نو سڑے بچی ثم لقطانا من الوطین نو بیا پریکرون منگا دزنا رگنا دزنا وما منکن من حادن نشتے استاسو میں یوتان عنو رضی اللہ نا حاجزین اخلاصی دن کے وَإِنَّهُ لَتَذْكِرَةٌ لِّلْمُتَّقِينَ اجرے بس اخلاص کی دے اللہ نا فما منکم من احد نشتستاسو میں اوتان عنود دی اللہ نا حاجزین خلاصون کی وَإِنَّهُ لَتَذْكِرَةٌ لِّلْمُتَّقِينَ
او دا قرآن پند و نصیحت دا پارا دا متقیانو سمطلب متقیان اغیی پکی چو سوچ کئی تدبر کئی نغیی پوئی گی چو متقین دی یعنی مطلب دا موحد ندے متپرزگارا ندے نغا قرآن تا گوری او پا مطلب نپوئی لا یمسو الا المتحرون نپوئی پا مطلب دے مگر پاکان وَإِنَّهُ لَتَذْكِرَةٌ لِلْمُتَّقِينَ او دا قرآن پندے دپارا دا متقیانو وَإِنَّا لَنَعْلَمُ أَنَّ مِنْكُمْ مُكَذِّبِينَ او یقینا منگا خبوئیو چی یقینا بعض استاسو ندی درو جن مکذبین تکذیب کون کی دا قرآن درو جن چی قرآن دا درو گوئی دا نوئی چی دا اللہ کتاب دے وَإِنَّهُ لَحَسْرَةٌ عَلَى الْكَافِرِينَ او دا قرآن کریم با افسوسی پا کافرانو باندے سمطلب قیامت کے بعد کافران افسوس کئی لکه سورہ ملک اتم آیات کی رائی دے گئی لو کننا نسمعو او ناقلو ما کننا فی اصحاب سعیر آیا ارمان چھو قرآن اور ادلے اسانو کی پوکڑے من بجانم کی نوے وَإِنَّهُ لَحَسْرَةٌ عَلَى الْكَافِرِينَ او دا قرآن کریم با افسوسی با کافرانو باندے وَإِنَّهُ لَحَقُ الْيَقِينَ او دا قرآن کریم حق دے یقینی یعنی رشتیال حق دے رشتیال یقینی فَسَبِّحْ بِاسْمِ رَبِّكَ الْعَظِيمِ نو پاکی بیانا پا نمدر افستابانی چغلو ذات دے صورت کی اس بار دا قیامت ہو او دا قیامت حالات دا ذکر کولا فَسَبِّحْ بِاسْمِ رَبِّكَ الْعَظِيمِ نو پاکی بیانا پا نمدر افستابانی چلو دے